مئا ماريا ڪنجوس، نوڪرن جي سامهون ويهي راڳ ڳائي منهنجي پيڪن جي گلا ٿو ڪرين، توکي شرم نٿو اچي؟ منهنجو شرم نه ڪڍندي ڪر، مولا وڌائيندي، مان تنهنجي مائٽن مان ڏاڍو تنگ آهيان، مان روئي ڏيندومانء. جي تون مون کي تنگ ڪندينء نه، جي تون مون کي تنگ ڪندينء ته جوابي جنگ ڪندومانء، اڃا به جي نه وڻندينء ته طلاق سان تين وال ڪري ڇڏيندوسانء. ڇا ڇا؟ مون کي طلاق ڏيندين؟ اهو عقل ته الله ڏئي. مان ته توسان نڪاح ڪري ڦاٿي آهيان، ڪنجوس ڪنهن جاء جا. مان ايڏو چريو ناهيان جو توکي طلاق ڏيان. هڪڙي منهنجي ڳالهه ٻڌ، پڻهين کي چئو، جيڪو تنهنجي شاديء تي مون خرچ ڪيو آهي نه، اهو ڀري پوء توکي طلاق ڏيان. ان کان پوء مان ٻي زال پرڻجان، زال اهڙي پرڻجان جيڪا لاوارث هجي. ان سان مان شادي ڪيان، ثواب جو ثواب به ٿيندو ۽ ساهرن جو خرچ به گهٽجي پوندو. ڪيئن ڏوڏا؟ بيشڪ بيشڪ. چپ! چنبو نه ٺوڪيئين. ڪهڙو ڙي منهنجي مائٽن تنهنجي مينهن کان ڦر کسيو آ جو ائين ٿو ڳالهائين؟ مولا وڌائيندي هڪڙي ڳالهه مان توکي ٻڌايان، جيڪي تنهنجا مائٽ آهن نه، اهي دشمن جي در تي ٻڌڻ جهڙا اٿئي. ظلم لڳو پيو آ بابا، اٽي جا ٽين چٽ، ها، فرج مان فروٽ چٽ، ها، صابڻ ههڙا ههڙا صابڻ ٿو هڻيان، چڪا چڪا ٿو هڻان، وڃي چوپا ٿا بچن، ڪير ڪير ٿو هڻي، ڪير ٿو هڻي تنهنجا مائٽ ٿا هڻن، مان تي ظلم ٿا ڪن. خبر اٿئي، هن هفتي ۾ مان تنهنجي مائٽن تي پورا ساڍا 27,000 خرچ ڪيا آهن. هڪ ٻه ٽي چار پنج ست اٺ ساڍا 27، ها پورا ايترا، ها. ته پوء ڪهڙي وڏي ڳالهه آ؟ بابو نه مون کي ٻئي ڪنهن سان پرڻائي ها ته گهڻا لک ملنس ها. توکان ته ڪنجوس کان ڪجهه به ڪونه ورتئين. هڪڙي مون کي ڳالهه ته ٻڌاء، پنجن سالن ۾ مون کي ڪهڙا پٽ ڄڻي ڏنا اٿئي، ها؟ مون کي ٻڌاء نه. اهو پڻهين پڻهين مانيء جو سک ڪرڻ لاء مون کي توسان پرڻايو ڪيئن ڏوڏا؟ بيشڪ بيشڪ. چپ ڪر چنڊا، اٿي هاڻي اٿي، گهر جو ڪم ڪونه اٿئي يا ڪرڻو؟ هي تون وري ٺهي جڙي ويٺو آهين، لوسڻ جي ٻڏي تي ڪونه اٿئي يا وڃڻو؟ وڃان ٿو، پر ٻڌ، هتي ڪيئن آئين؟ ڇو؟ ڇا ٿو ٿي؟ مان فرج ۾ فروٽ رکڻ آئي هيس. اڙي گهوڙا ظلم، هن بغلي ۾ هڪڙي، ٻي، ٽي فرجون پيون. اتي فروٽ نه ٿو رکجي، هن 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 بنگلي ۾ ٿو فروٽ رکجي. ها، مون نئون ئي فرج ورتي آهي، تڏهن ٿو رکجي. مان سمجهي ويان، مون تي شڪ پيئي نه تڏهن هتي آئي آهيان. خير ڪهڙي ڳالهه آهي، پر هڪڙي ڳالهه منهنجي ٻڌي ڇڏ ڪو رکا، هي پورو سال تنهنجا مائٽ يعني منهنجا ساهرا منهنجي هن بنگلي ۾ نه ايندا، جي آيا نه ته مان پڻهين کي ڪارو ڪري ماري وجهسانء. هلو اٿ، اٿ هلو، هي اسان کي پنهنجو ڪاروبار لوسڻ جي ٻني آ، لوسڻ هلائڻو آ، هليا. ڌڪ پنڌ کي، ڌڪ پنڌ کي، ڌڪ پنڌ. ڦلي ڦڏو آيو منهنجي مائٽن کي گهر مان ٿو ڪڍي. هو بنگلو پنهنجي نالي تي ڪرايومانس، هي به بنگلو پنهنجي نالي تي ڪرائينديسانس. ڏسان ته ڪيئن نٿو منهنجي نالي تي ڪري. وڏو ظلم توسان وڏو ظلم ٿئي ٿو اچي مائي به توکي ماري هاڻي اسان ڇا ڪيون ڀلا. مري ويو آهيان. اڙي ڏوڏا تون منهنجو حلالي نوڪر آهين، حلالي خرچ آ، مون کي ڪا صلاح ڏي مان سڀ. اري ڇا ٿو سگهو اچي ڇا؟ اري لالو لڪي ڇا ٿي لالو سهرو ٿي ڪريان. اري اهو منهنجو سهرو ٿي جمعو جاڳائي هالو اڌڙ هو توب هو ڪارتوس خدا جي ڪا مار پوي نه هڪڙي ڳالهه آهي ٻڌ توب ۽ ڪارتوس جو پنهنجو پاڻ ۾ ڳانڍاپو ڪيئن ٿيندو ته اتي وري ڀيم کي لالي ڪر وارو ڪراڻي ان ۾ منهنجي ڇان ڇڏرائي يار. اري تون فڪر نه ڪر تون هاڻي اندر وڃي در کي ڪن ڏئي ٻڌ ته مان هن سان نه موٽڻ ڪيئن ٿو ڪريان جهٽ پٽ ۾. ها ها نم نم ڪجي هي وٺ. هي ڇا ڪيان؟ اري يار کڻي وڃي وڃي. اهو ڇا آهي ڀائيجان؟ کلي ٿو؟ ڪٿي ٿو کلان سائين؟ پوء تو وارو گڏهه هينگيو هوندو. ڀائيجان هاڻي اهو مون کي ٻڌاء ته تنهنجو ڪرايو گهڻو ٿيو ٽل ٽاڙي سان؟ ٻن ماڻهن جو 20 رپيا ڪرايو ٿيندو. ڀائي جان گڏهه گاڏي وارا وڏو ڪو ظالم آهين، هن جو فل ڪرايو ڏسين ڪونه ٿو ڄڻ هوٽل تي جڳ پيو آ. لالو جو سهرو هين تڏهن ته ڪنجوسن کي ڪونه مائٽي ڪئي اٿئي. اڙي هيڏي اسان جي گلا ٿو ڪرين معنيٰ منهنجو نياڻو ۽ مان ڪنجوس آهيون اهڙي ٿو ٿڦ هڻين اڙي لهه ڌڙ. ڦل ٿا ڪڏهن گاڏي تي چڙهو. ها لهي اچي ڪڏهن گاڏي وارا وٺ پنهنجو ڪرايو. ڪيون ڪا ٽل ٽاڙي نٿا چڙهون ڪڏهن گاڏي تي هلي. لهه ڌڙ لهه لهه بچيا ڀائيجان لهه. بابا او بابا ڏوڏي کي ڇا ٿيو آ؟ ڀائي جان پٽ منهنجا، هي لڳي ٿو هن جي ماسي گذاري وئي آ. لالو کان ڪفن جا پيسا وٺندو، ڪندو ڪا ٽل ٽاڻي. چئي ته جمعه جانڊاهي. جي بابا. منهنجي ماسيء جي ماسڙ جو سڳو سهرو صبح پيالو ڪري ويو آ. سيٺ لالوء ڏي آيم ته ٻه ٽي رپيا ڪفن دفن لاء وٺانس، پر اهو ته زال سميت توهان ڏي ويو آهي ۽ توهان وري هتي آيا آهيو جهٽ پٽ ۾. ڀائي جان، نوڪر ڏوڏا، زال سميت اسان ڏي ويو آهي، ڪندو ٽل ٽاڙي. پوء چاچا جمعا جانڊاهي، جيستائين سيٺ لالو اچي، تيسيتائين ته اسان جو لاش ڌپ ڪري ويندو. ٻيلي تون ڪا اسان جي واهور ڪر. تون به سيٺ لالوء جو سهرو آهين نه جهٽ پٽ ۾. بابا او بابا تون به نه ماڻهن کي مول ڍور ڪوهي ٿو کارائين. غريب جي نه مدد ڪنداسين ته تنهنجي منهنجي قيامت سولي ٿي پوندي. هان هان نرو نرو هي وٺ. ڀائي جان ڪرائي جا پيسا ته بچا، پڌ هلنداسين ڇا؟ نه نه، تان دٻي ۾ چڻن وارو پلاء کائي پوء هلنداسين. ها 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 هلو هلو ڇٽ پٽ ۾. هلو ڪيو ٽل ٽاڙي. هل لڳي گجا. ڌڪ پنڌ کي ڇڪ پنڌ کي ڌڪ پنڌ کي ڌڪ پنڌ. ڌڪ پنڌ کي پنڌ کي ڌڪ پنڌ کي. بابا. جي بابا. ابا ٿڪجي پيو هوندين. ڀائي جان ڪانڌ بي جي ڀت جو کائڻ جو شوق توکي هو نه ها لهه اچ. ابا پنڌ ته کٽي ئي ڪونه ٿو. چاچا ٽنڊڻ، اوهه معاف ڪجي چاچا جمعا جانڊاهي، هاڻي ٻڌ توهان ٿڪجي پيا هوندو توهان هتي آرام ڪيو پر ٻڌو او جيڪا سامهون گهٽي آهي نه ان جي کاٻي مڙي وري ساڄي وڃجو وري ساڄي کان مڙي وري کاٻي وري ساڄي پاسي ويندو نه ته ستون نمبر دروازو کڙڪائجو، مان جيستائين ڪفن دفن جو بندوبست ڪري وري اچي موٽي ٿو اچان. ٺيڪ آ ٺيڪ آ ڀائي جان تون هل، اسان اچون ٿا ڪا ٽل ٽاري ڪري. ٽل ٽاري ڪجو جهٽ پٽ ۾. ٺيڪ آ ٺيڪ آ. کاٻي وري ساڄي وري کاٻي وري ساڄي ساڄي وري کاٻي ستون نمبر دروازو. ها ستون نمبر. هل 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 هلون ٿا ڪيون ٿا ٽل ٽاڙي. اڙي بيگم صاحبه اهو ڇا ٿي ڪرين ويچاري غريب نوڪرياڻي کي مارين ٿي مولا وڌائيندي نوڪرياڻي کي اولو سولو ڌڪ لڳي پيو مرين پئي ته مان جيل هليو ويندس پوء ڳوليندينء مون جهڙو مڙس، مون جهڙو مڙس نه لڀندي، پوء دنيا کي منٿون ڪندينء ته مون کي منهنجو مڙس ڳولي ڏي، منهنجو مڙس ڳولي ڏيو، ڪونه ملندي. ڇوري، تون به تيار ٿي جلدي هلو، هلو. ڪاڏي؟ تنهنجي پيء وارن ڏي ٿا هلون، تون به جلدي تيار ٿي. بابي جن ڏانهن ٿو هلين، ڇو؟ منهنجي لالي بيگم مولا وڌائيندي، اصل ۾ ڇا آهي جو منهنجا جيڪي ماء پيء آهن، مون کي صفا ڇورو ڇنو ۽ ڪنو ڪري، هن جهان مان لاڏاڻو ڪري، قبر ڪنڌي وڃي رسيا. مون کي رات پنهنجو ابو مرحوم خواب ۾ آيو، مون کي هڪڙي چماٽ، ٻي چماٽ، ٽي چماٽ، چوٿين چماٽ ٻوٿاري ٺوڪيائين. مون کي چيائين، اڙي ڏي خبر اٿئي، ڇا ڪر منهنجو ڇا ڪيان، هاڻي هيئن ڪر پنهنجي ساهرن جي خدمت ڪر، ساهرن جي خدمت ڪندين وڏو ثواب ملندوئي. انهيء ڪري مون اهو خواب لڌو آهي، هاڻي هلون ٿا ان جي اوڏي هلي خدمت ٿا ڪيون. اهڙي ڳالهه آ ته مان پنهنجي ماء پيء کي هتي اچي گهرايان، گڏجي خدمت ڪنداسون. لالي مولا وڌائيندي، هڪڙي ڳالهه ٻڌايان صفا چري نه ٿي، پڻهين جن ڏانهن هلنداسين نه اوڏانهن انهن جي گهر ته وڏو ثواب ٿيندو، اتي اسان خدمت ڪنداسون. هاڻي هڪڙو ڪم ڪر، تون بيگ يا ٿيلهي ۾ ڪپڙا وجهه ته مان وڃان ٿو سواري ڪرائي مان موٽي ٿو اچان. ڇا آهي جو پڻهين جي سڪ مون کي ايڏو ستايو آهي جو منهنجو مٿو پيو ٿو ڦري. هاڻي وڃ نه مولا وڌائيندي. ڌڪ پنڌ کي ڌڪ پنڌ کي ڌڪ پنڌ چڪ پنڌ کي چڪ. گوئي منهنجو دون اٿئي اهو ڪاتالا ڪاڪا ڪاتالا جا ڪم اٿئي ڪينا ڪينا هي ڪاتالا جا ڪم. هتي ته لالو اهڙي چماٽ هڻبي آ پر خير آ ڳالهه ٻڌ هي جيڪي تنهنجا ساهورا اٿئي نه ساهورا انهن سان وڏو هوشيارو ڪيو ٿو ڀئي هوتري سان شهر جون گهٽيون ۽ روڊ ماپيندا ۽ جيڪي پئسا آهن نه اهي به ڦريا سامان جهٽ پٽ ۾. ڏوڏا! جيڪڏهن تو مالڪن جو ڦريل مال موٽايو آ ته پوء هڪڙي ڳالهه ٻڌي ڇڏ، اسان ڇا ٿا ڪريون؟ ها، اڳڀرائي ٿا ڪريون. هلون ٿا سڀ ساهرن جي ڳوٺ. اتي هلي رهنداسين، انهن جو مال کائينداسين. ايترو کاء، ايترو کاء، ايترو کاء جو منهنجا ساهرا اسان سڀني کي ڌڪا ڏئي پنهنجي گهر مان ڪڍي ڇڏين. هاڻ وارو ڪر. سواري، سواري ڪاهيان. گڙٻڙ ۾. وڃ ور ڪر ڪر. ڌڪ پنڌ کي، ڇڪ پنڌ کي، ڌڪ پنڌ کي، ڌڪ پنڌ. ڌڪ پنڌ کي، پنڌ کي، ڌڪ پنڌ کي. هلو، ڪير؟ او اما، مان آهيان تنهنجي ماء مٺڙي، ڌاڻو، ڌاڻو بيگم. هلو اما، خير ۾ فون ڪئي اٿئي نه؟ اسان ته اڄ توهان ڏي سنڀريل هياسين. ها ها، ڀلي اچو اما، ڀلي اچو. جيڪو ساڳ پالڪ نصيب ۾ هوندو اهو گڏجي کائينداسين. پر اهو ڳالهه ته ٻڌ امڙ، پڻهين سان ته ڳالهه ڪرائي مون کي. الائي ڇو هيانء ٿو منهنجو پيو هيٺ مٿي ٿئي تڪڙ ۾. اما، بابو مون وٽ ڪٿي آ؟ اڙي ڇوري، اڙي منهنجو ٿو پيو پڻهين جي سڪ ۾ ساهه وڃي ۽ توکي وري چرچن جي لڳي پئي آ. ڏيس فون تڪڙ ۾. اما، مون کي تنهنجو قسم آ، بابو هتي ڪونه آيو آ. او اما، هي صبح سان سنڀري ٺهي اڌڙ کي ساڻ ڪري تو ڏي آيو آ. پوء ڪاڏي ويو؟ ڪجهه ڪجهه سمجهه ۾ اچي ٿو پيو. هي ويو هوندو ان خيران کٿل ڏي. مون سان نمونو پٿيريائين ته وڃان ٿي ڌيء سان ملڻ. تڪڙ ۾ پاڻ ئي ٿي پئي ڳوليانس هاڻي نه ڇڏينديسانس مان به تڪڙ ۾. ها امڙ، هاڻي مون سان گهڻو نه ڳالهاء تڪڙ ۾. بس هاڻي مان پڻهين کي ڳولڻ جي لاء نڪران ٿي تڪڙ ۾. ها ها خدا حافظ تڪڙ ۾. الله سائين خير ڪجان بابو ائين تو الائي ڪيڏانهن ويا پر منهنجي پيء جا ڪم ته ڏسو اڇي ڏاڙهي ۾ وتي ٿو عشق ڪندو. ڌڪ پنڌ کي ڌڪ پنڌ کي ڌڪ پنڌ چڪ پنڌ کي چڪ پنڌ کي ڌڪ پنڌ کي ڌڪ پنڌ ڌڪ پنڌ کي ڌڪ پنڌ کي ڌڪ پنڌ چڪ پنڌ کي چڪ پنڌ کي ڌڪ پنڌ کي ڌڪ پنڌ ڌڪ پنڌ کي ڌڪ پنڌ کي ڌڪ پنڌ چڪ پنڌ کي چڪ پنڌ کي ڌڪ پنڌ کي ڌڪ پنڌ. ڀائيجان هي ڏوڏي جي سس جو مامي جو چاچي جو پڦي جو سهري جو گهر آ. وري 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 ڪجهه سمجهه ۾ ڪونه آيو ائين تڪڙ ۾ چئي ٿو وڃين. سمجهه ۾ ڪيئن ايندي ڏک ۾ ماڻهن جو مٿو ڦري ويندو آ اڪثر ادا. ڏک؟ ڇا جو ڏک؟ ڀائيجان ڇو همراهه مان بيزار آهو ڇا؟ ڪهڙو همراهه؟ جيڪو مري ويو آ ڪر ڪا ٽل ٽاڙي تڏو ڪٿي ڪيو اٿئو مان فاتح ڪندس. اڙي تون پنهنجا وائي ته سڙائي ڪڍ هتي ڪو به ماڻهو ناهي مئو. مان صاحب سان ڳالهايان توکي مان ڏسان ٿو. هلو ها ٻڌاء ابا صاحب آيو آ ها مونکي صاحب سان ته ڳالهايو ٿا. هلو ابو الائي ڪٿان چريا اچي نڪتا آهن هروڀرو در تي چي توهان جو ڪجو ٿي آ هروڀرو توهان جو ڪجو ٿي آ عذر به ٿا ڏين پاتو به ٿا پڙهن ديڳن جو به ٿا پڇن انهن کي مان ڇا ڪيان. ها ٺيڪ آ ابو. هاڻي ته خبر پيو نه ته هتي ڪو به ماڻهو ڪونهي مئو. ڀائيجان ماڻهو ڪيئن نه مئو آ مون ڪانڌ ۾ جا پئسا ڀريا آهن ڀت کائي پوء ويندس. چريو ته ناهي. هلي ٿو هتان جا کڻي اچان صاحب واري بندوق جيڪا انگريزن ڏني هيس تحفي ۾ ته هڻائي هن ٽنگن ۾. بندوق هڻي ٿو، باقي ڀت جي پاٽوڙي کارائڻ ۾ تپ ٿو چڙهئي. ڀت نه کاراء، ڀائيجان عذر جا ڏوڪڙ ته وٺ نه. عذر؟ دادا اسان جو ڪم ماڻهو ئي ڪونهي، مان ته عذر توکان ڇا جو وٺان؟ پوء هي ڏوڏي اسان کان ڪفن جا پئسا ڪيئن وتا؟ هي اڌڙ ڪاڏي ويو؟ پڪ وڃي ديڳن جو ڪو پاسو اتهين ته ڪا کروڙ نصيب ٿئي. بيهه. عذر پوء پهريان ديڳن سان ملهوڙيندس ديڳن سان. هه ڏڏن مان اچي ڦاٿائون. پوء اهي ڀائيجان ڀت جون ديڳون الائي ڪٿي آهن. خير آ ڪا ڪيان ٿو ٽل ٽاڙي. اڙي اڌڙ تون هتي ڇا پيو ڪرين؟ مولانا منهنجو بابا گم ٿي ويو آهي. اڙي نڀاڳا تنهنجو پيء گم ڪونه ٿيو آهي، پرينء گهٽيء ۾ بيٺو آهي. اڙي چريا اتي ڀت جون ديڳون پيون رڌجن، تون وڃي کاء. نه نه مان ڪونه ويندس. اڙي ڇو؟ مولانا مان توسان گڏ هلندس. مون سان گڏ چريا نه هل، هيٺ گڏهه گاڏو ڪرايو ته ميت کڻڻ ٿو وڃان. اچان پٽ مان اچان. نه نه مان توسان گڏ هلندس، نه مون کي گهر وسري ويو آهي. گهر وسري ويو اٿئي؟ هاڻي ٻڌ ٻڌ ٻڌ، مان لاهيسون کڻي اچان، تون هتي بيهه. چوهيء جي گوگيء مان ڦاسي ويس. دادا او بابا الا ڪڏي رڏا ٽڪ وڃندي. اڙي هي ڇا؟ اڃا هتي ويٺي آهين ڇا؟ اي چري مائي جلدي ڪر، مون کي ساهرن جي سڪ صفا ساڻو ڪري ڇڏيو آ، هل ته هلون ساهري هلون، هل ته هلون ساهري هلون. لالو، بابو ائين تو شهر ۾ گم ٿي ويا آهن، پهريان انهن کي ته ڳولي اچ. پڻهين ۽ ڀاڻي گم ڪو نه ٿيندا. ڀلا جي تون ضد ڪندينء ته مان شرع شريعت وارو ڪم ڪندوسانء. شرع شريعت وارو ڪهڙو ڪم؟ مون کي طلاق ڏيندين؟ تون دل ۾ خوشي ته مون کي طلاق ملي نه. نه نه، مان توکي سڄي زندگي حق مهر کان محروم رکندس ها. باقي ڪهڙي ڌوڙ پائيندين؟ منهنجي لالي لاجواب، مولا وڌائيندي، جيڪڏهن منهنجو چوڻ نه ڪندينء ته مجبوريء ۾ مان ٻي شادي ڪندس، جيڪا عورت توکي سيکاريندي ته نافرماني جي سزا ڇا هوندي آهي. تون شادي ڪندين؟ مان توکي ٻي شادي ڪرڻ جي اجازت ڪونه ڏيندس. تون مون کي شاديء جي اجازت نه ڏيندينء؟ ڪاٽو مال، ڪهڙا مون کي پٽ ڏيڻ ايندا اٿئي؟ ڏسان، ڏسان، نه، نه ڏي، نه ڏي، ڪيئن نٿو ڪيان شادي مان؟ الائي ڪهڙي منهن هڻندي تو لاء سيڙهي ويٺي آ، جيڪا تو جهڙي ڏٻري ڏاند سان شادي ڪندي. چپڙي ڪري ويهي رهه. لالو لوسڻ وارو ملڪن ۾ مشهور ٿي اخبار ۾ ضرورت رشتا جو اشتهار ڏياريندومانء، پوء ڏسجانء، مان حڪم ڪندس ته بابا مندي هجي، انڌي هجي، لنگڙي هجي، لنڊي هجي، ڪهڙي به هجي مون کي منظور آ، مون سان پرڻجي، شادي ٿي ويندي. اهو ته ڪم ڪر، گهاء غيرت جي گوري ته مان ڏسان، ڪهڙي ٿي هن گهر ۾ اچي مالڪياڻي بڻجي. ڏس منهنجي لالي لاجواب، مولا وڌائيندي، هرڀرو ضد نه ڪر، ڏوڪڙن سان لاڙڪاڻي جي پاسي کوڙ سڱ ٿا ملني، مان خامخا سريلو سڱ وٺي ايندومانء، پوء سڙندينء سڄو ڏينهن، بس ضد نه ڪر، منهنجي پئسن جو زيان نه ڪر ها، هل ته هلون پڻهين وارن ڏي ٿا هلون، هل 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 ائين نه ڪر. مان چيومانء نه تون ڀلي وڃ، مان ڪونه هلنديسانء. ٺيڪ آ، ڀلي تون نه هل، مان ويندس ڪتل وڌي ڏوڏو ويندو، مان ويندس ڪتل. ڪاڏي ويندين تون؟ تنهنجي پيء جي گهر. نه ويندين تون. ڇو نه ويندس؟ نه. وينداسون. مان نه ٿي وڃان، تون ڇو ويندين؟ ڀينر، اسان وينداسين ڀينر، اچون اسان. تون منا وڙهندين نه.